هڪڙو بزرگ شخص ويٺو هو ٿيو درياء جي ڪناري تي. اهو ڇا ڪندو هو، ٿوريون پنج ڇهه مڇيون پڪڙي، اهي کپائي وري درياء جي ڪناري تي پنهنجي هڪڙي ننڍڙي ٻيڙيء ۾ ويهندو ۽ اتي سگريٽ پي رهيو هيو ته اتي هڪ نوجوان آيو ۽ ان نوجوان چيس ته، اي بزرگ! ڇا ڪندو آهين؟ ته ان بزرگ جواب ڏنو ته مان مڇيون پڪڙي شهر ۾ کپائيندو آهيان. هاڻي صبح سان مان ڪجهه پنج ڇهه مڇيون پڪڙيون ۽ اهو شهر ۾ کپائي آيو آهيان. ته ان نوجوان چيس ته تون گهڻيون مڇيون ڇو نٿو پڪڙين؟ ته هن چيس پوء مان ڇا ڪيان انهن کي؟ چي گهڻيون مڇيون پڪڙيندين ته ان کان پوء تون ان کي شهر ۾ وڪرو ڪجانء ته پيسا گهڻا ايندئي. چي پوء پيسن کي مان ڇا ڪيان؟ چي وڏي لانچ وٺجان وري انهي سان تون مڇيون پڪڙجان. چي اهي مڇيون جو مان پڪڙيان انهن کي ڇا ڪيان؟ چي اهي وڪرو ڪجان، گهڻا پئسا ايندئي؟ چي گهڻا پئسا ايندا ڇا ڪيان؟ چي سڪون سان ويٺو هوندين؟ چي اهو ئي ته ڪم ڪيان ٿو پيو سڪون سان ته ويٺو آهيان نه. ته جيڪو ماڻهو سمجهدار هوندو آهي، عقلمند هوندو آهي، اهو شين جي جيڪا گهڻائي هوندي آهي، انهي کان هٽي ڪري ضرورتن جي بنياد تي پنهنجو پاڻ کي سمجهندو هلندو آهي ۽ خيال ڪندو هلندو آهي. پراڻي زماني ۾ بازارين ۾ عام طور تي جيڪو نئون دڪاندار صبح سان اچي دڪان کوليندو هيو ته اهو دڪان جي دروازي جي آڏو اسٽول رکندو هو ته جيڪو به گيراڪ انهي اسٽول تي ويهندو هو ۽ ايندو هو سودو وٺڻ ته ان کي اسٽول تي ويهاريو ويندو هو ۽ سودو وٺڻ کان پوء اهو اسٽول واپس وري دڪان ۾ اندر رکيو ويندو هو. پوء هر دڪاندار ٻاهر ڏسندو هيو ته ڪنهن ڏي گراهڪ آيو آ ۽ ڪنهن ڏي گراهڪ نه آيو آ. ائين جيڪڏهن ڪنهن جو اسٽول اهو ٻاهر پيو هوندو هو ته پوء جنهن دڪاندار جو اسٽول هن دڪان ۾ رکي ڇڏيو ان ڏي ڪو گراهڪ ايندو هو ته هو ان کي ائين چوندو هو ته فلاڻي دڪان تي وڃ ۽ تنهنجي ضرورت جي شيء اتي ملندي. ۽ هو ويندو هو اتي ۽ هو اسٽول کڻي وري اندر رکي ڇڏيندو هو. اها هوندي هئي برادري، اها هوندي هئي شين کي وڪرو ڪرڻ جو طريقيڪار، اهو هوندو هو ٻئي جو احساس. ڇو جو جڏهن ماڻهوء ۾ احساس ايندو آهي ته ٻئي جو خيال وڌي ويندو آهي ۽ جڏهن ٻئي جو خيال ماڻهوء جو وڌي ويندو آهي ته ماڻهوء جي ذميواري وڌي ويندي آهي ۽ جڏهن ماڻهو جي ذميواري وڌي ويندي آهي ته هو احتياط ڪرڻ لڳندو آهي، جڏهن ماڻهو احتياط ڪرڻ لڳندو آهي ته هن کي نقصان گهٽ پوندو آهي ۽ جڏهن ماڻهو کي نقصان گهٽ پوندو آهي ته هن کي فائدو پوڻ شروع ٿي ويندو آهي ۽ جڏهن فائدو پوندو آهي ته هو سڌي رستي تي هلڻ شروع ٿي ويندو آهي. توهان شين جي ايڪسيس کان گهٻرائڻ کان سواء زندگيء جي اهڙي راهه تي هلو جنهن ۾ سڪون هجي، جنهن ۾ مسڪراهٽ هجي، جنهن ۾ خوشي هجي ۽ ايڪسيس جيڪا هوندي آهي شين جي اها آلويز بيڊ آهي، اها خراب هوندي آهي. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.